بلوچستان ءِ دمگ تربت ءُ ضلع کیچ ءِ اے دگہ کش ءُ گوری دمگاں انٹرنیٹ سروس نہ بوگ ءِ حساب ءَ انت۔ انٹرنیٹ ءِ نہ بوگ ءِ سبب ءَ نودربر ءُ لس مہلوک چونیں چونیں جیڑہانی آماچاں، اے درگت ءَ دلگوش کنے اے رپورٹ ءَ۔ بلوچستان ءِ شہر تربت ءَ ہوار ضلع کیچ ءَ 2G ءُ 4G انٹرنیٹ سروس بند اَنت ءُ محکمہ PTCL ءِ DSL انٹرنیٹ ہم سست اِنت۔ 8 لکھ ءِ آبادی ءِ شہر ءَ محکمہ PTCL تھنا 3000 کنکشن دیگ ءَ اِنت۔ بازیں لوگ انٹرنیٹ ءِ سہولت ءَ چہ محروم اَنت۔ اے دور ءَ انٹرنیٹ ءِ سہولت ہمک مردم ءَ درکار اِنت، ہاس کر نودربراں۔ 4G سروس نہ بوہگ ءِ سبب ءَ نودربراں وتی جدید تحقیق ءُ ریسرچ کنگ ءَ جنجالانی آماچ اَنت۔ نودربراں وش نیوز ءِ نمائندہ ماجد صمد ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ سر، مرچیگیں دور ءُ وھد ءُ حالتاں توکا 4G یک انٹرنیٹ جند چونا یک، مثلاً یک ضرورت، یک سکا باز ضرورت ہے۔ ایز اے اسٹوڈنٹ اگر من بہ سمجھن نہیں، سکیں بازیں چیز ہستاں کہ آ آن لائن ہستاں، یک لیکچر بہ باں، یک نوٹس بہ باں، ایشانی اویلیبلٹی مئے کرا زیرو، ہچ نیستیں۔ یک اسائنمنٹ چے کنگ ءَ ما سکا باز بزگیں۔ آ ما سورس کہ کتاباں جند مئے کرا موجود نہ۔ نو، ما جہاں تک نیٹ ورکنگ ءِ گپا بجناں کہ یک کوشن کہ 4G، 2G تک بین پوری یا کیچ ءِ توکا، مثلاً چین کہ تنا یونیورسٹی مسئلہ نہیں، کجام بھی آ 2G اویلیبل تک نہیں، 4G ہونگا مثلاً تک خواب میں واسطہ کدی بنے the possibility ہستاں پش بھی ہے کہ نبی۔ گوستگیں یک سال ءَ 4G انٹرنیٹ سروس ءِ بابت ءَ تربت یونیورسٹی ءِ نودربراں گوشتگ کہ انٹرنیٹ نہ بوہگ ءَ چہ آہانی وانگ ءُ زانگ متاثر بوہگ ءَ اَنت ءُ لیپ ٹاپ ہم آہانی کرا ہست اَنت، بلے محض عکس چارگ ءِ ہاترا کارمرز بوہگ ءَ اَنت۔ یکے و 4G نہ بوگ منی ہیالا ما، مطلب مرچیگیں 21می صدی ایں و ما انگت تک انٹرنیٹ وغیرہ میں دسترسا نہ ہاں۔ 4G یا انٹرنیٹ یا وہ PTCL بعد انٹرنیٹ سہولتی بھی بھی شریں وڑیا۔ اگر نہ بھی و میں ریکویسٹ انت چا سرکار و اندگہ ادارہاں کہ باید 4G تربت توکا پچ بھی بھی، چا کہ انچکیں بلائیں یونیورسٹی یا ادارے ما وانگا ایں، بلے انٹرنیٹ میں واسطہ سک ضروری ہے و مارا بالکل رسگا نہیں۔ اے لیپ ٹاپ یا وغیرہ مارا گونا، مارا انچو بقول مردمے کا فوٹو ءِ چارگ ءِ واسطہ گونا، دگہ ہچ مئے درا نہیں آگا۔ 4G سروس ءِ بحالی ءِ ہاترا دمگ ءِ مردماں ہاس کر نودربراں وتی دیمروئی ءِ واستہ سروزیر عبدالقدوس بزنجو، کمشنر مکران، کور کمانڈر بلوچستان ءَ ہوار دگہ ہمگرنچی واکداراں گوں انٹرنیٹ سروس ءِ لوٹ کتگ۔ نودربراں چہ ابید کاروباری مردم ہم وتی کاروبار ءِ ودینگ ءِ ہاترا انٹرنیٹ سروس درکار انت۔ وش نیوز، تربت، کیچ۔